لال جا پريمي سڀئي چئو جهوليلال. نه مسڪرائڻ جو جي چاهي ٿو نه آنسو بهائڻ جو جي چاهي ٿو. لکان ته ڇا لکان منهنجي لال سائينء جي ياد ۾ بس جهوليلال سائينء وٽ وڃڻ جو جي چاهي ٿو. اٺين سوال جو صحيح جواب آهي سي. امر لال کي پڪڙڻ لاء مرک بادشاهه فوج گهرائي. سوال نائون، مرک شاهه جڏهن امر لال کي پڪڙڻ لاء چيو، تڏهن امر لال ڪهڙي روپ ۾ اچي ويا؟ اي، ورون روپ، بي، وشنو روپ، سي، جوت روپ، ڊي، جل روپ. هن سوال جو صحيح جواب رات جو ڏهين بجي تائين ڪمينٽ باڪس ۾ لکي سگهو ٿا. جيڪي ڪمينٽ باڪس ۾ صحيح جواب لکندا انهن کي سرٽيفڪيٽ ڏنو ويندو. آنڌيون به رخ بدلي ڇڏنديون آهن، جڏهن لال سائينء جي رحمت برسندي آهي. سڀئي چئو جئي جهوليلال.